آخر بيگم مان تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ مون کي اهو ته ٻڌاء، جنهن ڏينهن کان شادي ڪري آئي آن، ان ڏينهن کان اهو ٻڌاء، مون تي ڪهڙو ظلم نه ڪيو اٿئي؟ ڪهڙو ڪهڙو ظلم مون تي نه ڪيو اٿئي، اهو اهو ٻڌاء. او ظالم زال، آخر مون تي ايڏو ظلم ڇو ٿي ڪرين؟ اهو ان ڪري جو توهان مرد سڄي زندگي اسان عورتن تي ظلم ڪيو. ها، اهو ڪيئن؟ اهو ان ڪري ته اسان جڏهن اڪيليون گذريون ٿيون ته اسان کي ڀؤ ٿو ٿئي، رش ۾ گذريون ٿيون ته ڊپ ٿو ٿئي ته ڪو بدتميزي نه ڪري اسان سان. ڪنهن محفل ۾ ٿا وڃون ته دوڏا ڦاڙي ڏسو ٿا، ڊپ ٿو ٿئي ڪو بدتميزي نه ڪري وجهي. ننڍپڻ ۾ والدين جو ڀؤ، جوانيء ۾ ڀائرن جو ڀؤ. آخر مرد اسان کي سڄي زندگي ڇو ٿا ڊيڄارين؟ هي ئي ته وقت آهي توهان جهڙن مردن کان بدلو وٺڻ جو. اي ابا! اري يار رشيد ڇا ٿيو يار ڇو ٿو روئين؟ اري ڀاء ڇو ٿو روئين آخرڪار ڇا ٿيو آ؟ اري بابا توکي ڏسي مان به روئيندس يار ٻڌائي ڇو نه ته ڇا ٿيو آ؟ اري اري بابا ايڏو ڇو ٿو روئين مانکي ٻڌاء ته سهي. اري يار ڳالهه نه پڇ. ڇا ٿيو؟ بابو چاڪ ناهي پئسا ٿا کپن. بابو چاڪ ناهي پئسا ٿا کپن. پوء يار هي سنگت جي ڳالهه آ ڪهڙو مسئلو آ تون مانکي چئو حڪم ڪر کوڙ پئسا. سو کن ۾ ڪم هلي ويندو نه. ٺيڪ آ نه هاڻي. اجائي سست ٿيو آهيان مان هلائين ٿو. اري هي جائي تو وارو پيء ته 2 سال اڳ ۾ مري ويو هي وري دوا ڪنهن جي لاء ٿو وٺين؟ ادا رات بابو خواب ۾ آيو هو چاڪ نه هو. ها؟